اتھائیں تاں کھینے نہ پھٹی تھیوے، او زبان جیڑھی گھاٹا ݙیوے۔ اے تلے فوٹو ݙیکھݨے پئے ہو، اے ہے چاچا ساجد نواز۔ اے پچھلے ݙیہاڑاں توں ٻہوں وائرل کھلا ہے۔ ٹھیک ہے، اس جیڑھا چن چاڑھا ہے نا لاہور نے وچ، تہاکوں ساراں کوں پتہ ہوسی۔ ہݨ نواں تازہ اے ہے کہ اے مطلب جاب کریندا ہئی کرشی جامع شیریں جیڑھی کمپنی ہے، ٹھیک ہے، اس نے وچ اے ہئی ملازم۔ تے جیڑھے مطلب اس الفاظ آکھین تاں انہاں نی سزا اے بھگتینا پیا ہے۔ مطلب ہݨ اس کوں جاب توں کڈھ چھوڑانے، نوکری توں خارج کر چھوڑانے۔ تے اللہ نی مرضی چاچا، ہݨ اساں کیا آکھ سڳنے ہاں؟ اس ماروں اکھینن سوچ سمجھ کے ڳالھ کیتی کرو۔ تے اس وجہ توں اکھینن کہ پھٹی تھیوے او زبان جیڑھی گھاٹا ݙیوے، او ایہا گھاٹا ہوندے، ٹھیک ہے، جیڑھا کہ چاچے ساجد نواز کوں آ ڳئے۔ تے باقی ہݨ اساں دعا کر سڳنے ہاں اللہ پاک بھائی تیکوں کوئی ہور اچھی جئی نوکری ݙیوے ہݨ۔ ٹھیک ہے، ٻیا تاں ساݙے وس وچ کونی، دعا ہی کر سڳنے ہاں۔ تے باقی خیال کیتا کرو، اے جئے کم اوکا نہ کیتے کرو بھائی۔ ٹھیک ہے، جیڑھے بعد وچ وت تساں پچھتاوݨا پووے۔ تے ویڈیو کوں لائک تے شیئر مار ݙیو، فالو وی کر ݙیو پیج کوں جیڑھے نویں آئے ہو۔ تے مزید اس طرح دیاں ویڈیو تہاکوں ملݨیاں رہسن۔ اوکے جی، اللہ حافظ، پاکستان زندہ باد۔